ڳالھ اے ہے کہ جیڑھا بندہ سکھا ہے نا، ہاں جی۔ او اگر الٹے کم ہی کرے نا، سدھے لفظیں چ آہدے ہیں، جیندے کولوں پیسہ ہے، ہاں جی۔ او اگر الٹے کم ہی کرے تو او جہان کوں سدھے لڳدن۔ اے وی ڳالھ تے جیڑھا بندہ بکھا ہے، او سدھے کم ہی کرے، جہان کوں الٹے لڳدن۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں ایندے۔ اچھا، ول اے ہے کہ اے نظر فرید ساݙے معاشرے دا المیہ ہے کہ جیڑھا بندہ مالی طور تے یا کمزور ہے یا حالات دے وچ گزردا پئے، اوکھے ہی دے وچ، تاں اوندے کولوں دوست وی پچھاں تھیندن ویندے، سنگتی پچھاں تھیندن ویندے، اور رشتہ دار تاں اپݨی جا تے یار، اوندا جیڑھا خون ہے گھر دے، یعنی کہ بھرا ہن، پیو ماء ہے، یعنی کہ اساں ڳالھ بھرا دی کرینے ہیں کہ اگر ہک بھرا پیسے والا ہے تے ݙوجھا بکھا ہے، تاں اونکوں او وی، یعنی کہ بکھا بھرا نہیں چنڳا لڳدا۔ بالکل ایویں، ایندے کوئی شک ہے نہیں۔ اے تقریباً اساں جیڑھے لوگ ہن، انہاں دی زندگی اچ اے وقوعات ڈھیر سارے رونما تھئے۔ ٻہوں سارے، بالکل۔ اور تھئے ہوئے ہن وی صحیح تے گزردے ہی پئے ہن۔ گزردے ہی پئے ہن، اور ایندے اچ کوئی شک نہیں کہ انسانی جیڑھی زندگی ہے، اے تجربات دا ناں ہے، تجربے قدم قدم تے تھیندے ہن۔ اور میں سمجھدا کہ اے جیڑھے ایں قسم دے جیڑھے ݙکھ ہن یا ایں قسم دیاں جیڑھیاں تلخیاں ہن، ایں قسم دے جیڑھے سخت رویے انسانی زندگی اچ انسان کوں فیس کرݨے پوندن، اے انسان کوں مضبوط کرݨ واسطے آندن زندگی اچ، اور انسان کوں ٻہوں سارا مضبوط کریندے وی ہن۔ تاں بجائے ایں کوں تساں نیگیٹو سوچ والے پاسے گھن کے ونڄو، انہاں رویاں کوں، انہاں تلخیاں کوں، انہاں ناانصافیاں کوں، محرومیاں کوں، انہاں کوں مثبت اینگل نال گھنو کہ ݙیکھو، ہک دوست یا ہک کوئی خونی رشتہ تہاݙے نال زیادتی کریندا پئے، ناانصافی کریندا پئے، تہاݙے نال تلخی کریندا پئے، ایں سب کجھ کرݨ دی بنیاد تے اوں تہاکوں اگنور کر چھوڑے، اوں تہاکوں پچھا نہیں تساں ݙینہہ دی روٹی کھادی ہے، ݙوپہر دی کھادی ہے، رات دی کھادی ہے، تساں ستے ہو یا نہیں ستے۔ اگر ستے وی ہو تاں تساں چارپائی تہاکوں سمݨ کوں ملی ہے یا نہیں ملی، تساں فٹ پاتھ تے ستے ہو، تساں کہیں پارک وچ ستے ہو، تساں کہیں دی بیٹھک تے ستے ہو، کہیں سنگتی دی تساں لوں گھدی ہے۔ تاں او جیڑھا معاملہ ہے، اے سوچݨ دی بجائے تساں اللہ پاک دی ذات دا شکر ادا کرو، صبر کرو۔ تے اے زندگی اچ بڑا درس ݙے ویندے ہن۔ اگر اے وقوع زندگی اچ نہ آون تے انسان مضبوط، اتھاؤں راہ نکلدا ہے کہ اگر میرے نال کہیں میرے سنگتی ناانصافی کیتی ہے یا کہیں دوست ناانصافی کیتی ہے یا میں وی کہیں خونی رشتے ناانصافی کیتی ہے، تاں یار میکوں اپݨے آپ کوں بݨا گھنݨا چاہیدے، یا میکوں اپݨی زندگی، اپݨی آپ دی زندگی اچ او نکھار گھن کے آوݨا چاہیدے کہ ایہے ہی لوگ میرا احترام کرن۔ ول انسان دے اندر لگن پیدا تھیندی ہے کجھ کرݨ دی۔